وعلی بابہ، صدق اللہ العظیم۔ مل تے بآواز بلند اچی آواز نال سارے پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا نور اللہ، الصلوٰۃ والسلام علیک یا نبی المراحم، الصلوٰۃ والسلام علیک یا نبی السیف، الصلوٰۃ والسلام علیک یا ماحی، الصلوٰۃ والسلام علیک یا عاقب، الصلوٰۃ والسلام علیک یا حاشر، الصلوٰۃ والسلام علیک یا قتال، الصلوٰۃ والسلام علیک یا خاتم النبیین۔ آئی نئی حکومت، سکہ نیا چلے گا، عالم میں رنگ بدلا صبح شب ولادت۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان بریلوی آپ فرمیندن، جیں ویلے نویں حکومت آوے، قانون اپݨے بݨیندی ہے، نظام اپݨے بݨیندی ہے، سسٹم اپݨے بݨیندی ہے۔ اعلیٰ حضرت نے ݙو جملے لکھن، اوندے وچ ڳالھ مکا چھوڑی ہے۔ جیں ویلے حضور ہن نا، تے اللہ کریم نے فیصلہ کیتا، اڄ کنوں بعد سارے قانون بند، نظام بھی بند، سارے سسٹم بھی بند۔ اڄ کنوں بعد قانون بھی مصطفیٰ دا، سسٹم بھی مصطفیٰ دا، نظام بھی مصطفیٰ دا۔ قلندر لاہوری، درویش لاہوری، ضیغم اسلام، رسول اللہ دے عاشق صادق حضرت علامہ اقبال سئیں فرمیندن، دیں نگردد پختہ بہ آداب عشق، دیں بگیرد صحبت ارباب عشق۔ آپ فرمیندن، جݙاں وی دین گھنݨ ونڄیں، کہیں سخت بندے کنے نہ ونڄیں، اوکھے بندے کنے نہ ونڄیں، جیڑھا بندہ فٹ تے گزیا ودا، چئی ودا ہووے، سرکار دے مقام تے مرتبہ تے شان کوں نپیندا ودا ہووے، ایسے بندے کنے دین گھنݨ کݙہیں نہ ونڄیں۔ دین ہوں کنوں گھنݨ ونڄیں جیندے دل وچ محبت مصطفیٰ سب توں زیادہ ہووے۔ ہݨ تاں ہر بندہ عاشق بݨیا ودے، ہر بندہ ایہو کجھ آہدے جو ساݙے اندر محبت مصطفیٰ زیادہ ہے، اساں سرکار نال محبت زیادہ کریندوں۔ میں جیں ویلے اے شعر علامہ صاحب دا پڑھیا، سݨیا، ݙٹھا، میں کہ ہݨ تاں ہر بندہ عاشق بݨیا ودے، کیݙے ونڄوں؟ کیݙے ونڄوں؟ ہݨ کیݙے ونڄوں سئیں؟ متھے تے تاں کینی لکھیا کھڑا، سینے چیر تے تاں ݙیکھ سڳدے نہیں سے جو اندر غیرت کتنے۔ میں ڳولݨ پئے ڳیا۔ جݙے تک آواز پڄدی پئی ہے نا، جیڑھا بندہ حضور کوں جان منیندے، ہک واری جان لا تے سبحان اللہ سݨاوے۔ بندے زیادہ ہن، آواز گھٹ ہے، پتہ لڳے محمد عربی دے نوکر ٻیٹھن۔ جیڑھا بندہ سرکار کوں دلبر منیندے، دل نال سبحان اللہ سݨاوے۔ جیڑھا بندہ سرکار نال محبت اپݨے رقبے، جاگیراں، جائیداداں تے تعلق کوں ودھ تے کریندے، طاقت لاوے، سبحان اللہ سݨاوے۔ جیڑھا بندہ سرکار نال محبت اپݨی آل اولاد، نسل، پیو، ماء، بزرگ کوں وی ودھ تے کریندے، طاقت لاوے، سبحان اللہ سݨاوے۔ میں ڳولݨ پئے ڳیوم، جتھاں کہ نعت خوانی تے ونڄاں، جتھاں مریدے ونڄاں، گھمݨ پھرݨ ونڄوں، جیݙے وی ونڄوں، دعوت تے ونڄوں، ݙیکھݨ پئے ڳیاں، گھمدے گھمدے، چلدے پھردے، ہر شہر کوں ݙٹھے سے، ہر روڈ کوں ݙٹھے سے، لاہور پہنچ ڳیا۔ جیں ویلے لاہور پہنچا، ہر ڳلی ݙٹھی، ہر دکان ݙٹھی، ہر روڈ ݙٹھا، ہر بائی پاس ݙٹھا، ہر چوک ݙٹھا، میں پہنچا جامع مسجد رحمت للعالمین۔ جامع مسجد رحمت للعالمین جیں ویلے پہنچا، مدرسہ سیدنا حضرت ابو ذر غفاری، جیں ویلے میں اندر پہنچا، مسجد دے اندر داخل تھیا، ہک چٹی ریش والا بابا ٻیٹھا ہا، چہرہ چمکدا پیا ہس، دستار چمکدی پئی ہس، تے آہدا ٻیٹھا ہا، انہیں جانا، انہیں جانا، آواز نہیں آندی پئی، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا۔ آہدا ٻیٹھا، کوئی یار دی ڳل سݨا۔ نہ لمے پینڈے پا ملاں، نہ علماں وچ پھسا ملاں، اوندے درس دی خوشبو ہر مومن دے سینے دے اندر گھسدی پئی ہئی۔ او ناموس رسالت دی ڳالھ کریندا ٻیٹھا ہا، ختم نبوت دی ڳالھ کریندا ٻیٹھا ہا، آقا حضور دی غلامی دی ڳالھ کریندا ٻیٹھا ہا، نظام مصطفیٰ دی ڳالھ کریندا ٻیٹھا ہا۔ آہدا ٻیٹھا